نٿو سگهان، ڇو جو ٿورن دمن جو مهمان آهيان. پهريون جو ڪم اڄ ڪرڻو هجي. پهريون جو ڪم اڄ ڪرڻو هجي، سو صبح تي نه رکجي. جو مون کي چار ڪم ڪرڻا هئا، سو چوندو هوس ته سڀان ڪندس. آخر منهنجو هي حال ٿيو جو پورا نه ڪري سگهيس، سي هي هئا، تون ٻڌ. پهريون، سمنڊ جو کارو آهي، تنهن کي ضرور مٺو ڪريان ها. بول سياور رامچندر ڪي جئ. ٻيو، اگنيء جو دونهون جو ڪارو آهي، محلاتن ۽ جاين کي جو ڪارو ڪري ٿو ڇڏي، سو صفا ۽ اوجل ڪريان ها. ٽيون، ماڻهو مري جو سرڳ ٿا وڃن، تنهنڪري سرڳ وڃڻ واسطي اهڙي پوڙهي ڏاڪڻ ٺاهيان ها، جو جيئرو ئي ديهه سميت ان تان چڙهي ماڻهو سرڳ وڃن ها. بول. سياور رامچندر ڪي جئ. چوٿون، سوني جو سون جو پاڻ ۾ گسي ٿو، سو ڪڏهن به نه گسي ها. چوٿون، سون جو پاڻ ۾ گسي ٿو، سو ڪڏهن به نه گسي ها. ٻي، راڄنيتي ٻڌ. جيڪو چين، جيڪو چڱن جو چيو نه مڃيندو آهي، تنهن جو حال مان جهڙو ٿيندو آهي. ڏس، پنهنجو سڄو ئي ڪٽنب مارائي هاڻي مان به موت جو مهمان بڻيو آهيان. جيڪڏهن چڱن جو چيو مڃيو، مڃي سيتا رام کي ڏيان ها ته جيڪر منهنجو هي حال ڇو ٿئي ها؟ ٽيون، بديء کان بچجي، ڇو ته بديء جو بدلو بد آهي. مان رام جي سيتا چورائي بد ڪئي، تنهن جي سزا رام مون کي ڏني. چوٿون، ڪنهن به دشمن کي هيڻو نه سمجهجي، ڇو ته مان رام کي ۽ توکي ننڍو ڄاڻي ڪا به پرواهه نه ڪندو هوس، پر منهنجو موت آخر ٿيو به توهان جي ئي هٿان. پنجون، دشمن کان غافل نه رهجي. نانگ کي ڪيڏو به کير پياربو تڏهن به ضرور هڪ ڏينهن ضرور ضرور هاري ماري وجهندو. باهه جي ڪيڏي به پوڄا ڪبي تڏهن به هٿ وجهڻ سان جلائيندي. تنهنڪري نانگ وانگر دشمن جو مغز ڀڃڻ گهرجي. بول سياور رامچندر ڪي جئ. ڇو هميشه ڪم ويچاري ڪجي. ڏس مان ويچار نه ڪيو، ڪيڏو نه نقصان کي پهتس. هڪ ته ساري سينا چٽ ڪري ڪيتريون استريون وڌوائون ڪيم، تنهن کان سواء ڪيتريون ئي استريون مارايم. ٻيو ته هي ڪارڻ اهو بڻيو هو، مون کي به پڪ هئي ته هن جنم ۾ رام سان وير رکي ضرور ساڻس وڙهندس، ڇو ته رام پاڻ اوتار آهي ۽ سيتا ماتا پاڻ شڪتي مايا آهي. جي سيتا کي نه چورايان ها ته پياري رام کي ڪيئن پايان ها؟ ايترو چئي راوڻ رام کي وينتي ڪري ڀل بخشائي، اکيون ٻوٽي پرڻام پراڻ تياڳيا. بول سياور رامچندر ڪي جئ. ايترو چئي راوڻ رام کي وينتي ڪري ڀل بخشائي، اکيون ٻوٽي پراڻ تياڳيا. راوڻ کي پرٿيء تي منهن ڏسي سڀ ديوتائون خوشيء سان نغارا، شنک ۽ واڄا وڄائڻ لڳا. آڪاش مان پشپن جي ورکا ٿيڻ لڳي. سڀ ڪو شري رامچندر جي جئه ملهائڻ لڳو. رشي مني ۽ ديوتائون استتي ڪرڻ لڳا. ٻلهار وڃان پرڀوء جي چڱن ڪمن تان. ڀڳوان جي ان وقت ڪهڙي نه وچرت شيء هئي. شيء هئي. شيام ورڻ، مٿي تي جٽايو ٻڌل، پاسي ۾ ترڪش، جنهن ۾ گهڻيئي تير پيل هئا. ڌنش سندس ٻانهن ۾ لٽڪيل هو. رت جي بوندين سان سندس سارو سرير سوڀيامان هو ۽ مند مند مشڪيء سان ساري سنسار کي موهي رهيو هو. رڻ کيتر جي وري ڪهڙي ڀيانڪ حالت هئي. رت جي نديء ۾ گهڙ مئلن هاٿين وانگر ۽ مستڪ خوفناڪ ڪشن جا مها ٻلي سورما، ماگر مڇين وانگر هيڏانهن جو هوڏانهن وڃي رهيا هئا. ڀوت، پريت، پشاچ، راکشڻيون، ڳجهه ۽ سوين شڪاري پکي ماس جا وڏا وڏا ٽڪر کائي شري رامچندر جي جئه، شري رامچندر جي جئه ملهائي رهيا هئا. اهڙي ته ڀيانڪ درشيه هو، جنهن جي لکڻ سان ئي ڀؤ وٺي ٿو وڃي. مندودريء جا ورلاپ، بول سياور رامچندر ڪي جئه. مهاوير هنومان ڪي جئه. پون ستر هنومان ڪي.